دوستای عزیز، امروز که استه بسیار مردما فرمایش کده بود، خصوصا مردم کویټه گفت تو از جندرونگ مو شینده اونجا یک دنه آقا جوزه، از اونجا یک دنه ویدیو بگر. یک دنه آهنگ فیلم رام جانه ره بلده شی می‌خوانیم، میگه رام جانه یا نه جانه، میں ضرور جانه. چوری چوری چل وہ گوری پیپل کی چھاؤں میں، اے نہ رے بابا کانٹا چبھ جائے گا میری پاؤں میں۔ ہما ہما، ہما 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 ہما۔ کدام جوس خواسته؟ فالوده؟ از من فالوده. مزه‌دار بود نبود؟ بسیار مزه‌دار. آقا جوس خو دیگه نام شی در پورا دنیا بسیار مشهوره نه؟ باز دیدم بی‌وفا را در سر خرتار، باز دیدم بی‌وفا را در سر خرتار، با عینک زیبا به او پیرن گل خار، با عینک زیبا به او پیرن گل خار. دیده گلی کی می شوی علمدار. دیده گلی کی می شوی علمدار، سر رای تو بیشینم مانند چوکیدار. ما خالی شنیدم که آقا جوس از کراچی استارت شده و برانچ ازی هم ده ملبورن. ما خو ای آقا جوس دیگه، ما از کراچی دیگه ما. خو، د کراچی د آقا جوس خورده تو؟ آ، نم خورده. بله دوستای عزیز، شمو امو رقم که فرمایش کده بودین که از افغان بازار دندنونگ یک دنه ویدیو تهیه کو و ما که از افغان بازار ویدیو بگیرم، از سروری رستوران نگیرم، او ویدیو انکمپلیت مایه. امو خاطر که 9:30، 10 بجه شام شه قبو، ای هم سروری رستوران است، اینی طرف شی زنانه یه و ای طرف شی مردانه یه. از اینجی گفتم یک ویدیو امشو تهیه کنم. بخوانم ده سورولی سر دنیا نزن ری، سروری جان بخوانم ده صوت اخی اخی، اخ اخی خمارم، اخی اخی خمارم، ای. نمبر 57. چی احوالی؟ جور بخیر، جان دی جور، ټیک ټاک، صحت خوب. دوستای عزیز، امروز که استه بسیار مردما فرمایش کده بود، خصوصا مردم کویټه گفت تو از جندرونگ مو شینده اونجا یک دنه آقا جوزه، از اونجا یک دنه ویدیو بگر. آقا جوز که استه روز تایم که استه رش نیه و شام تایم که استه ماشاءالله جوانا زیاد است، تو خو گرد گوشه بسیار شلوغ است. اینجی گفتم از اینجی امشو د فرمایش شمو یک دنه ویدیو بگیرم. امی جوانم بسیار همی خندگک می‌زنه. چی حال احوال یار؟ کدام جوس خواسته؟ فالوده؟ از من فالوده. مزه‌دار بود نبود؟ بسیار مزه‌دار. آقا جوس خو دیگه نام شی د پورا دنیا بسیار مشهوره نه؟ دیگه ما شنیدم معمولا برانچ ازی ره شمو خبر استین ده کجا؟ امی آقا جوس که استارت شده، ای از کجا استارت شده؟ آقا جوس از کراچی بوده. کراچی نه؟ ما خالی شنیدم که آقا جوس از کراچی استارت شده و برانچ ازی هم ده ملبورن. دوستای عزیز، ای دمو تو، ای رفیق از مو از میل بی‌خبره. امی آدم بی‌خبر خوب، از میل میت خوبه. زیاد خبر داشته شم، امی غم دنیا آدم ره زود پیر می‌کنه، ها؟ راست میگه، بخدا امی خوب گپه. تو اینال بلده امی مردم که استه اگو شعر، اگو ترانه، اگو چیز، امی تو جوانی عاشق عشقی معلوم میشه. بلده امی بینندای چینل سروری تو چی تحفه داری امشو؟ کدام تحفه ندارم، اگر نخواهید باید برای شما آقا جوس بیارم. خب، بلده از ما جوس می‌خری، ما خبرم. انشاءالله، چرا؟ اینجی نزدیک. ما که استه ایپوکادو کدی مینگو مخورم، خب؟ خب، ای جوان بلده از ما اینا جوزم می‌خوایه. دیگه ما که فکر نم، ای بسیار کهنه عاشقه. خو اینالی ای درسته که ای درو نموگه قد از ما، ولی ما د گفتار میرم. خو، تو عاشقی کدی نکدی؟ عاشق از ما تویی. ما دیگه عاشق چیز. یار، خوشحال شدم. این اولین آدمه که مرا خوش داره. Thank you. تو خو دیگه جوز نخوای، ما کس کم سینه خرابه یخه، خب دیگه تو که گفتی در ما رسید دیگه. لیکن ما در هتل شما دیگه. Thank you. ما می‌شناسیم تمام بچه‌ها دیگه. پیام منجی ایه که د کووید safe باشین، قدر ریله‌گشتی نکین که جان شم جور باشه. دیگه چی می‌خواین دیگه؟ د بابت نو نو بچا، young generation چی پیام داره؟ Young generation همی یک دیگه خاندو خو tight بگیرین نیه. او چیزا ر بگیرین که شمور پیش ببره دیگه، فالتو فالتو ریله‌گشتی نکین. یار، بسیار nice message. جوانا، خصوصا کسایی که young است، کسایی که نوجوان است، قدر مادر پدر، قدر family کن که یک دفعه د دنیا است، که یک دفعه بوره از بعد شین د سر خو دین هیچ فایده نداره. والا هموتر است. بالکل. از که بابا دور نیه، آدم گنجی که مایه بس مفهمه. مفهمه، آره. دیگه قدر تمام فامیلی کنین، از فامیلی خو احوال بگیرین، همیشه زنگ بزنین. پیام از ما خو همیه دیگه. جور صحتمند باشین. دیگه امشو ویدیو رو ما از تندرونگ آقا جوز از Thomas Street هم می‌گیرم که بسیار در پورا دنیا مشهور همی تندرونگ افغان بازار از مونه. دیگه اگو دفعه اینجا بسیار رش میشه و فی الحال او قدر رش هم نیه. ما خیالم گام دوم، شاید ما یک چکر دیگه باز دیم اینجا. خیر. Number 57. چی احوالی؟ جور بخیر، جان دی جور، ٹھیک ٹھاک، صحت خوب. Hi, can we please order two blueberry milkshake, large, two sugarcane. Is that large as well? Yeah, and then one pistachio milkshake. That is also large. On card, please. محمد جان میگه ما ویدیو ستونو ما fan هستیم و ای هم ده اینجی جوز خوردو. چطور ای آقا جوز، خبر شدی که اینجا آقا جوز هم هست؟ حالا مرا یک نفر گفت، باز ما آمدم دیگه. باشه، ببینیم چه رقم است. امی مزه آقا جوز چطور است؟ تو ول نخورده؟ نه، امی بار اول ما باش سعی کنم که چه رقم است دیگه. از باز customer میشیم، نه شاید regular. ماشاءالله تو د Coles کار منی نه؟ نه. ماشاءالله تو کن بچای از مو کسا اگر ماشاءالله د ای age هر کدام از اینا کار منه. ما در 2020. 2020 هم دی، خو خو. چطوره اینجی د نظر تو استرالیا خوبه یا تو د افغانستان یا پاکستان یا از ایران هم دی اونجا خوب بود؟ والا افغانستان خو وطن است دیگه. بله. وطن هم. مثلا از دیگه کشورها که آدم مهاجر باشه، همین استرالیا خوبتر است. استرالیا خوبتره، بله. می‌تونی درس بخونی، می‌تونی کار کنی، می‌تونی. بله. بسیار زیاد فرصت هست. و د استرالیا کسته همی آقا جوز هم بسیار مشهور است، نه؟ مشهور است. شما کس ما یا order مونه اینجی. ما در زیاد وقت نمیشه. جور باشی دیگه، جور باشی. Thank you, thank you. چوری چوری چل وہ گوری پیپل کی چھاؤں میں۔ اے نہ رے بابا، کانٹا چبھ جائے گا میرے پاؤں میں۔ ہما ہما، اے ہما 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 ہما۔ چوری چوری چل وہ گوری پیپل کی چھاؤں میں۔ اے نہ رے بابا، کانٹا چبھ جائے گا میرے پاؤں میں۔ ہما ہما۔ باز دیدم بے وفا را در سر خرتار، باز دیدم بے وفا را در سر خرتار، با عینک زیبا به او پیرن گل خار، با عینک زیبا به او پیرن گل خار. دیده گلی کی می شوی علمدار. دیده گلی کی می شوی علمدار، سر رای تو بیشینم مانند چوکیدار. باز دیدم بے وفا را در سر خرتار، باز دیدم بے وفا را در سر خرتار، با عینک زیبا به او پیرن گل خار. چوری چوری چل وہ گوری پیپل کی چھاؤں میں۔ اے نہ رے بابا، کانٹا چبھ جائے گا میرے پاؤں میں۔ ہما ہما، ہما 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 ہما۔ زده به جان و دلم، دخترک مقبول هزاره. انار رنگ تو آتش زده به جان و دلم، دخترک مقبول هزاره. با خنده خنده را بردی قرار و صبر مرا، لب شکر ای بلبل هزاره، لب شکر ای بلبل هزاره. خلق په تیږو باندې ولې سارنۍ دي کنه، راشه ماما زوی دې لیونی ده، راشه ماما زوی دې لیونی ده. چادر نماز خو ره که سر موکنی، د را گشتو هلی ماشر موکنی. اگو رایی می شوی علمدار، ما دل بیرو ره خون جگر موکنی. ای به مثل کبک دری ناز و خم و چم موکنی، ماه رخ ای بلبل هزاره، ماه رخ ای بلبل هزاره. انار رنگ تو آتش زده به جان و دلم، دخترک مقبول هزاره، دخترک مقبول هزاره. ای می‌خوانم ده سرولی، سر دنیا نزن ری، سرور جان بخوانم ده صوت اخی اخی، اخ اخی خمارم، اخی اخی خمارم. بخوانم ده سرولی، سر دنیا نزن ری، سرور جان بخوانم ده صوت اخی اخی، اخ اخی خمارم، اخی اخی خمارم. د ای بازار از قبیل میوه خشک، میوه خشک د ای بازار بسیار مشهوره. مردم از بسیار دور دور جایا د اینجی مایه. اینجی یک چیز دیگه هم استه که اگر ای گوشت اینجی د کیلونی 14، 15 دلاره و از ای تاتر که بوری اونا بسیار قیمته، مقصد کیلونی 18 و 20 دلاره. د ای بازار یک خورده ارزانی از برجی دیگه جای یک ده. وعلیکم السلام. از برجی دیگه جای یک ده، د ای بازار یک خورده پرایس یعنی که قیمت بسیار خوب است. امو رقم دیگه نام خدا، اگر مردم افغانی یک جای یک دنه شی، اگر یک بیزنس یا تجارت واز کد، د پالوی شی مایه هفت هشت دنه دیگه هم واز منه، رقابت زیاد میشه. بس اونجی امی تجارا خود شی توان منه. دیگه وقتای کریسمس یعنی عید برات که میشه سال نو، د ای بازار خیلی شلوغ میشه. مردما از جایای دور دور د ای دکانا مایه، پشت سودا هر رقم چیزا هست اینجی، به خاطر که امو باز جا اجازه نداره که نالی ویدیو شی بگیری. دیگه مشهور است ای بازار خیلی زیاد. خانه کدام طرفه؟ دندونونگ. دندونونگ میشین؟ بله. کجا رفت؟ ای، هتل سروری رفتین شما خو؟ امی درینکا ره که ما دیدم، هتل سروری رفتین. شکر، چی خوردین؟ ما خو سوپ خوردم، رایس روست. د بابت سوپ سروری شما چی ریکمند میدین؟ والا د بیست است دیگه. امی افغان بازار که د امی استرالیا نباشه، امی استرالیا دیگه هیچ چی نیست واقعا. والا ملبورن، استرالیا بدون افغان بازار دیگه بله. بی معنی است. خصوصا امی استرالیا بدون ملبورن بی معنیه. 100 فیصد. ملبورن از چکر جایش گرفته، از هتل‌ها، از دکان‌ها، از ارزانی، یعنی خوراک که خصوصا دکان از مو اگسته، اگر ای د دیگه جای باشه، ای د 40 دلار دیده، لیکن ایش د قیمت خوب، دکانایش هم همو رقم. 100 فیصد همونطور است. بسیار مزه‌دار است. ما توصیه می‌کنم تا بچه‌ها که هتل سروری برن، بسیار نانش مزه‌دار است. جان مسی. تو چی خوردی جگر؟ همو قابله. ای خدا یاری تا معیشت داره، می‌تونه ملنگ دار دیگه، ها؟ آره دیگه. جان استه جان. قربان شما. جانم استه، جانم استه. قربان تا.